Binadagoni Gromi Salon. Boz fırsat rasit. Kimo başımı oydu mavqe ve təsir meyurhoy konun dar tənzimi münasibat hoy cəmiyyəti suxan güyəmu. Oqibati konun çıkan ironi şon deyim. Barnomay akhbari vazirati korhoy doxili ast ki dar barabari şahru tavzeyi cinayat ve hukuk vayrun kuni hoy sodir şuda şumur ba faaliyyati milisiya kişvar şinos minamayad. Dar studiya bo şuma muhruxsor tavallozoda. Шуба вазорати корҳои дохилӣ дар ноҳияи Бобоҷон Ғафуров асрори ҷиноятиро ошкор сохт, ки дар доираи оила ба вуқӯъ пайваста гумонбаршудаи ҷинояти қасдан расондани зарари вазнин ба саломати Абдуллоев Зариф соли таваллуди 1998 истиқоматкунандаи ҷамоати деҳоти Исфисори ноҳияи мазкур бо истифода аз сӯзишвории дизелии ҳамсарашро оташ зада, кӯшиши ҷинояти қасдан содиршударо суиқасд ба худкушӣ рабт додан кардааст. Хушбахтона кормандони милиция бо доир намудани маҷмӯи чорабиниҳои оперативи ҷустуҷӯӣ тавонистанд асли воқеаро ошкор намоянд. Шарҳи ин ҷинояти даҳшатбор дар гузориши навбатӣ. Мақомоти милисияи ноҳияи Бобоҷон Ғафуров асрори ҷиноятеро ошкор сохт, ки дар доираи оила ба вуқӯъ пайваста гумонбаршуда дар ҷинояти қасдан расонидани зарари вазнин ба саломатӣ Абдуллоев Зариф Рустамович соли таваллудаш 1998 истиқоматкунандаи ҷамоати деҳоти Исфисори ноҳияи Бобоҷон Ғафуров, ки санаи 9 январ бо истифода аз сӯзишвории дизелӣ ҳамсарашро оташ зад, кӯшиши ҷиноятӣ қасдона содиршударо бо ҳодисаи суиқасди худкушӣ рабт додан мекард. Дар ҷараёни санҷиши ҷои ҳодиса бо методҳои криминалистӣ, равишҳои оперативию тафтишоти милиция дақиқ карда тавонист, ки бо пешниҳоди далелҳои сунъӣ гумонбаршуда мехоҳад аз ҷавобгарии худро озод намояд. Пиве хӯрдагӣ будам, вай гап бозӣ кард, ҷанҷол кардем, сони вай метарсондик будам, вай чоштам, серяркаи чоштам, гав задам, сони вай ало фром домон вай ашпе. Гугут. Сон даргив дастки куштам алове дастом сух. Сони байниса гурон рафтам. Гумонбаршуда Абдуллоев, ки қаблан бо ҷурми содир намудани ҷинояти авбошӣ суд шудааст, охири моҳи сентябри соли 2022 бо Шарванд Сатторова Азиза Абдуқаҳоровна, соли таваллудаш 2000-ум, сокини ноҳияи Бобоҷон Ғафуров бо розигии тарафайн оила барпо намудааст. Зиёда аз 3 моҳи зиндагӣ якҷоя кифоягӣ кард, ки домоди нав бадфеълии худро нишон дода, дар ҳолати мастӣ ба сару рӯи ҳамсар сӯзишвории дизелӣ пошида ӯро оташ занад. Ҳарчанд дар аввал гумонбаршуда бо исрор аз худсӯзии арӯс мегуфт, асли воқеа замоне рӯшан гардид, ки ҷарбида, ки 40% ҷароҳати сӯхтаи бадан бардошта буд, зинда монд ва нишондоди ӯро тафтишоти пешакӣ ба даст овард. Ин ҳодиса дар ҳоле сар мезанад, ки шавҳар дар ҳолати мастӣ ба норозигии зан дучор шуда, даст ба кирдоре зад, ки ҷиноят ба муқобили ҳаёту саломатӣ мебошад ва аломатҳои таҳдидовар барои ҳаёти ҷавонзан гузоштааст. Хонанда гап боз мекард, ҷанҷол мекардем. Чӣ вақт бо шумо зиндагӣ муштарак доред? Чор маҳеси. Оиладории шумо интихобиши худи шумо буд ё ки волидан интихоб кардед? Ҳа, интихоби худам. Дида оиладор шудаги ҳо? Дидаан, гав зада оиладор шудам. Ҷароҳати сӯхтаи дастон, қафаси сина, шикам, сару рӯй ва роҳҳои нафас, ҳамчун ҷароҳати вазнин ба саломатӣ, осори бадфеълии шавҳар аст, ки дар бадани ҷабрида гузошта шуда, сарнавишти оилаи ҷавонро дигаргун сохт. Натиҷаи чунин бадфеълӣ дар асоси талаботи моддаи 110 кодекси ҷинояти қасдан расонидани зарари вазнин ба саломатӣ, бандубаст гардидани ҳодисаи ҷиноятӣ ва ба ҳабс гирифтани гумонбаршуда Зариф Абдуллоев гардид. Кормандони раисии кофтукови ҷинояти вазорати корҳои дохилӣ дар шаҳри Ҳисор ҳолатеро ошкор намуданд, ки аз беэҳтиёти як шикорчи шикорчии дигарро ҳадафи тир аз силоҳи шикорӣ қарор дода, боиси фавти ӯ гардидааст. Гарчанде содиркунандаи ҷиноят ва аъзоёни оилаи фавтида ҳодисаи мазкурро марги табиӣ вонамуд карда, марҳумро ба хок супориданд, вале коркардҳои оперативии кормандони милисия асли воқеаро равшан намуд. Гузориш дар ин хусус. Санаи 5 январи соли 2023, се тан сокинони деҳаи ҳосилоти ҷамоати деҳоти ба номи Мирзо Ризои шаҳри Ҳисор, Шаҳрвандон Холмуродов Тоҳир, соли таваллудаш 1975 ва бародарон Аҳмадҷону Муҳаммадҷон Рауфо бо мақсади шикори парранда ба қамишзори деҳаи Сурхакчашма рафтанд. Ҳангоми шикор силоҳи шикории тамғаи Иш-27, ки дар дасти Муҳаммадҷон Рауф дар ҳолати омодабошӣ буд, ногаҳон аз он тир бурунд шуда ба сару рӯи Шаҳрванд Тоҳир Холмуродов расидааст.
تاهیر خالمرادو با برداشتن جراحات وزنین به سلامتی در موضع شکارگاه به هلاکت رسیده است. بعد از به هلاکت رسیدن شهروند تاهیر خالمرادو از دست همراهانش آنها به نزد امک مرحوم آمده با او مصلحت میکنند که گویا تاهیر خالمرادو نه از ضربه تیر بلکه از سکته قلب به هلاکت رسیده است و به اهل آیله تاهیر خالمرادو نیز چنین میفهمانند. بر ایواز آشکار نکردن حالت مذکور برادران احمد جان و محمد جان مبلغ مصرف دفن و معرکه های مرحوم را پوره به عهده گرفتند. همزمان برای از این حادثه آگاه نشدن اعضایان دیگری آیله یعنی زخمی تیر را ندیدن فرزندان مرحوم جسد او را امکش و شاهدان حادثه شسته و برای دفن آماده کردند. او با همراهی اکمون با همراهی برادرمون شکرچیم تاهیر با قشلوق سرخچشمه رفتیم. بعد ما از احبور اپارا از احبور اپاراش تاهیر بودم ما تاهیر رحمتی انا. بعد ما لالای زهبور رفته بودم دوری زهبور دادن لالای زهبور رفته بودم نخست آواز تیر برومد همه قمیش جیخی در کروکا نخست آواز تیر برومد اکم آواز دویده بودم ایس دویده برومدون گذاشتم که اکی تاهیر غلطی دگی های وجه جونش برومد های من پیشتر گذاشته رفته گی بودم آواز تیر برومد دویده اومدم که رحمتی خالمرادو تاهیر خوب است. دودرم پرسیدم که چی گپ شد. دودرم گریه کرده خوب بود. گفت که نخواست ای کمانی من تیر برم ده همین رسید. این غلطی. من نگاه کردم که بیچاره وجه جونش برم ده. چشمش خوب بود. چشمش پوشوندم. دودرم در نزد همون رحمتی موندم. خودم دویده خانه خالمرادو محمد رحیم رفتم. اما کی رحمتی رفتم گفتم اصلی واقعا هم خیلی شدگی ایو. همین رفته آوردن در کار ما همین خفن مونده که گفتیم اکا همین کار همین خیلی شدگی هست چی گفته؟ مثال کار همین خیلی شدگی هست همین حوزی اگر ملیسه بوزی شود چی شود ملیسه همین چی به بخواه همین خیر خدایی چیز خیلی یاردم میکنیم در آیلش یاردم کرده میکنیم دیگه چی کار کنیم در نسی بیم دو داری من همین بوده هم بعدا روزی شدنه اما گفتن خیلی مثال پدروار نگاه میکنیم دیگه چی کار کنیم سبب در چی بود خبر نبودید بعد ما در همه جدی همه مرده اکو ما خلق آمده گه ما مرده با پچانیم و با سردخانه باریم و با سکریتی کنیم ایستو کنیم ما گفتیم که تقدیر الهی اکو مرده ای دیگه چا کنیم. در اساس عملی سازی چهارابینه های اپراتیوی کارمندان ریاست کافتکاب جنایتی وزارت کارهای داخلی با گذشت نه چندان وقت زیاد از حادثه ذکر شده برای معین و آشکارسازی سبب مرگ خالمرادو تاهیر در یک جویگی با پراکراتور شهر حصار زرو دانستند که جسد خالمرادو را از نو تشخیص طبی سودی گذرانند. چون معین کرده شد که به هلاکت رسیدن خالمرادو تاهیر مرگ بیولوژی نیست بلکه از تاثیر تیر سلاح او فوتیده است. وابسته به حالت مذکور پرونده جنایتی با ماده 108 کدکس جنایتی جمهوری تاجیکستان در پراکراتوری شهر حصار پرونده جنایتی آغاز کرده شده. گمانبر جنایت رعوف و محمد جان در حبس پیشکی قرار دارد. نسبت شخصانی که آیدی صادر شدن جنایت آگاه بودند و به مقامات خبر ندادند چاره های قانونی اندیشیده می شود. در ناحیه فرخور ولایت ختلان 3 نفر جوان با گمان آدمربایی و تمجوی دستگیر گردیدند. گمانبر شده ها با مقصد خود جزادهی و به دست آوردن مبلغ بحثی یک نفر ساکنی ناحیه مذکور و غیرقانونی از آزادی محروم نموده. با تهدید لاتوکوب از برادرش مبلغ طلب نمودند. شرح بیشتر در گزارش همکارانمان از ریاست وزارت کارهای داخلی در ولایت ختلان. آدم ربایی یکی از جنایت های وزنین و پامال کننده حقوق و آزادی های انسان به حساب می رود و چون این نمودی جنایتکاری در خود عنصر های تهدید به حیات و سلامتی انسان ها را دارست و مقابل آزادی آبرو و اعتبار شخصیت می باشد. از جانب کارمندان شعبه وزارت کارهای داخلی در ناحیه فرخار ضمن پیشبردی کارهای اپراتیوی جستجویی 3 نفر از ساکنان ناحیه مذکور با گمان صادر نمودن جنایت آدم ربایی و تمجوی دستگیر کرده شدند. این نفران محمد جان فیروز سال تولدش 1995، امام قلوف سهراب سال تولدش 2000 و ارکان قربان سال تولدش 1999 می باشند. این 3 نفر با مصلحت پیشکی ساکن ناحیه فرخار قلندر فامید سال تولدش 1995 را سنه 17 ژانویه سال جاری
با راهی فریب به افتماشین سوار کرده گروگان می گیرند و به مکانی به خودشان موافق برده دست و پایش را بسته موریدی لطوکوب قرار می دهند و از اون مبلغ 15,000 سومانی طلب می کنند. چی خچون باینیم خچون های کلونو ای چیز ده مرا کشیدن مرا زدن دنجا واردن بعد فیروز اومده هایدران ماشین مرا لطوکوب کرده همجا باید زمین پرتو بعد ایجا کشیده با پشتی ماشین بردن دست پا ما بستن زدنم سر نو داده همی جمع را گفت که اگر بام لیسه و با عدل می رای ای کرد خونه می درام و سر بری را سر میکنم تمام دیگه ما مثال چی نمیکنم بعدا ما را سر دادم با اوجا رفتم سکوچ باندوی دست پا ما هوی کدن ما رفتم با سر کچه را با اوجای چی را دیگه را گشته نتونستم و سرم فرگشته پیشتی چونم تورک شید را گشته نتونستم تلفون کم آمدن گرفتم بردن از سخنان خودی گمان برانبر می آید که نقشه دست زدن به این جنایت وزنین را محمد جان و فیروز از روی خصومت شخصیش با برادر جبر دیده خلاندرف محمود که گویا در فدراسیون روسیه با طریق زوری هنگامی در مهاجرت مهنتی قرار داشتن برادرش محمد جان و نوروز مبلغ 15,000 سومانی او را گرفته است و دوستانش پیشنهاد نموده است. بردیمش ماشینش نمیم بردیمش با سلفاسه خیم کردن در آس او را با محمد جان و فیروز زنگ داد که مایی را گرفتیم من سلفاسه خیم کرده بودیسیم انا بردیمش در اوجا فرامه مای ماشین ها فیروز آمد فیروز آمده انا ای ماشین یا چپلاق شد ای ماشین فرواردش اما خدستاش پسی پش کرده که خودش هم گفت اکرم را در مسکوه چخلی کرده این دستاش پسی پش خودش مونده در مخی قپی دیستاد سوار کردیم همونجا در ماشین خیلی در درنی ماشین ما در مخی بفنگ دو بار در رو شوشنی کردم تلفن ها گرفتم های دستش و بردیمش هم خیلی جای حدیثت فیروز اومد فرواردیمش دستاش از سکوچ کردیم که هم خیلی کاروچی پرسیده کش مثلا مسیرت های سموشون ها کردن قرضه رو باید سموشن میداد بنده در پوش بسته بودن بنده قبیلگی بودن که در پیش رسیدگی نسبت گمان بران محمد جان و فیروز امام قلا سهراب و ارکانی قربان در پراکراتور ناحیه فرخار پرونده جنایتی با ماده های 130 قسم 2 و 250 قسم 2 کادکس جنایتی جمهوری تاجیکستان آغاز گردیده تفتیشات ادامه دارد. رسمی مبارزه بر ضد جنایت‌های متشکلی وزارت کارهای داخلی یک گروه متشکلی جنایتی اعضای یک اویلا را آشکار نمودند. پدر بود و پسرش بوکیدورهای عوام‌فریبانه خود چند نفر از ساکنان پایتخت را به ضرر گران اقتصادی گرفتار نمودند. شرح این جنایت مردم فریبی در گزارش نوبتی. از زمان صاحب استقلال گردیدن جمهوری تاجیکستان تا به امروز 13 مرتبه به تصویب رسیدن قانون جمهوری تاجیکستان در برای اف دلیل انسان دوستی، رعیت پروری رهبریت عالی مملکت بوده در اساس قانون مذکور پیش از ادای مهلت جزا به آزادی برآمدن زیاده از 100 هزار نفر محبوسان به شک خانواده زندانیان را از پریشانی حفظ کرد. دولت و اهل جامعه امید داشتند که از چنین غمخوری ها محبوسان و یا پیش سود شدگان عفو گردیده به قدر آزادی محیط خوش خانواده رسیده با رفتار و کردار سازنده خود راهی راست را انتخاب میکنند. ولی متاسفانه بعضی از محبوسان عفو شده همان گونه ای که بودند آنچنان جنایت پیشه باقی ماندند. کارمندان ریاست مبارزه بر ضد جنایت های متشکل وزارت کارهای داخلی گروه متشکل جنایتی قلاب را در هیئت 3 نفر اعضای یک خانواده صابیروف شاکر جابیروویچ، صابیروف امید شاکیروویچ و صابیروف دلیر شاکیروویچ معین کردند. گمانبر شدگان شاکر صابیروف همراه با پسر خود امید صابیروف باری نخست نیست که پشت پنجره محکمند. پدر قبلا یک مرتبه و پسر 2 مرتبه برای صادر کردن جنایت قلابی سود شدند. اما شاکر و امید صابیروف ها از آن طایفه پیش سود شدگان و عفو شدگان هستند که اصلاح نگردیده باز تکراراً جنایت قلابی و ساختکاری حجت را صادر کردند. گمان برشده شاکر صابیروف سال 2008 با مقصد بنیاد مرکز تجارتی در شهر دوشنبه از فیلیال بانک تاجیک صادرات بانک واقع در شهر پنجکنت ولایت سوخت مبلغ کلان را به صفت قرض گرفته اما مبلغ را غیر مقصدناک به منفعت شخصی خود صرف کرده از پرداخت آن مدت 14 سال سرپیچی کرده است.
اوید کردارهای مردم فریبانای خود که سببی بدروزا کشیدن بحثی 2,107,795 دلار امریکایی صاحب کار اعظم زاکیروف گردیده است، زمینه‌گذار اساسی چنین سرسانی ها خود شاکیر صابیروف است، گرچند خود این کردارش را اقرار نیست. سال 2010 سال پسرم از بوم که از فلیل جسکی توجیک سودی رودبان در شهر پنجکن 150,000 دلار امریکایی به مدت یک سال گرفت. زیاده از 13 سال است که اجرایش سند سودی به اجرا مانده و اجرای قرض خود را صابیروف امید در نزد بانک 107,796 دلار ایمی است. در آموزش پرونده جنایتی امید صابیروف آشکار گردید که او نه از بی‌احتیاطی یا سبب و عامل‌های دیگر بلکه قصداً با مقصد معین و نقشه‌های منفعت مالی پی در هم جنایت قلابی را صادر کرده است. او همچون رهبر جمعیت دارای مسئولیتش محدود وین بوکس فعالیت صاحبکاری ساختمانی نموده، در رفت فعالیت بناسازی نه تنها صاحبکاری دیگر یا شهروندان علاهیده را فریب و به ضرر کلان مالی دچار کرده است. اینچنین به مقامات اجرای حاکمیت دولتی حجت های ساختکاری شده را نیز پیشنهاد نموده است. سال 2008 ما با شرکت جدیمی فبین که دیرکتر جنرال زاکیروف اعظم بود، با شرکت خودمون جدیمی وین بوکس شرطنامه همکاری بستیم. اویدی ساختمان کردنی بینای بناداشونه، مرکزی کارگزاری. زاکیروف اعظم در اساس شرطنامه 2,100,000 دلار به شرکت ما وارد کنند. بجوی ایوازی که مسئلت پیچک بود، مسئلت پیچکی مبود که بجوی مبلغ 2,100,000 دلارش 23 حجره خانوی بنیاد شده و اعظم باید سپاریم به زاکیروف اعظم. در عموم 1,908 متری مربعی با 200 متری مربع از تخخانه. در روند ساختمان هم ساختمان بنیاد شدنش به زاکیروف اعظم اونده اعتراض نمود که بنا مخالفت میکند با قرار پیشنهادی مویو با قرار رئیس شهر که همچون مرکزی کارگزاری میباشد و ما همچون خانه استقامتی مسئلیت کرده گستیم مبلغای خودش رو باز پس طلب نمود. سبب اعتراض اعظم زاکیروف اعظم در این بود که ما با زاکیروف اعظم با شرکت زاکیروف اعظم هم بنا رو همچون خانه استقامتی پیشنهاد کردیم. لیکن در اصل باشد قراری رئیس شهر همین مرکزی کارگزاری بود و همچون جروی کاری بودند. این بار سبب قبول نشدنی کمیسی دولتی زاکیروف اعظم مبلغ خودش را بازپس طلب نمود. با زاکیروف اعظم بحث سودی تورن دوام شد. در این مدت ما یک چند خانوهایی که وعی کرده بودیم فروخته بودیم، حجت گذاری که حجت های طلبکی کرده به نام دیگه شهروندو کرده شناسخواهی هم کرده، من خانه رو به زاکیروف اعظم برنگردوندم و به سال 2021 به سود مراجعه نمودیم. سبب ساختکاری در آن بود که مبلغ‌های اعظم رو برگردون نمیتونستیم. بنابراین به دیگر شهروندو شهرنامه‌ای قلبکی کرده تشکیل کردیم. ساختکاری به همین بود که من خانه رو فروختگی بودم و مبلغش رو خراجات کردیم. خاطری که دیگر اون مبلغ و اون جرمون نداشتیم برای این سونی به همین شهروند و شهرنامه تشکیل کرده و سود مراجعه کردیم که اونها رو صاحبون اعتراف کنند. در اصل هم بحث سودی ساختکاری بود. چونانی از حرکت های گذشته و نشانداد کنونی گمان بر شده امید صابیروف برمی آید، او در روند فعالیت بناسازی از روی انصاف و وجدان عمل نکرده بلکه از تجربه جنایتی قبلا داشتهش استفاده کرده است. برای برنگرداندن مبلغ 2,107,795 دلار امریکایی صاحبکار اعظم شاکیروف حجت ها را به هر شکل ساختکاری کرده، با جلب خش و تبار شناس و کارمندان زیرتابه‌اش دفتر حولی و عریضه های قلبکی آماده کرده به مقامات سود پیشنهاد میکرده است. تعجب آور است شهروندان را که شماره اشان از 10 نفر زیاد است، امید صابیروف به نام و نسبشان دفتر حولی در سراغه بینای 3 کوچه به نام احمد دانش ترتیب داده است، آنها خود از این خبر ندارند.
گمانبر دیگری که به واسطه اعضا و از کردارهای جنایتی گروه متشکل جنایتی منفیت مالی دیده است، در مصلحت و ساختکاری حجت ها نقش مهم داشته است. این من قابل و بهروز حکومت کننده شهر دوشنبه کوچه ذهنی در حقیقت مو ترتیب دادیم، توصیه دادیم به صوبی رفومیت که از نام 11 شهروند رفته عریضه کنند به سود مراجعه کنند. در اصل این حجت ها همش قلبکی بوده است. من مجید رستم علیم جانویچ سال تاولدم 78 سال 17 نوامبر صوبی رفومیت یار روز اومد سال 16 17 بود پاسپورتم پرسید. من پاسپورتم دادم. بعد بو گاه دوند دو پاسپورتم اما دیگه نفهمیدم چی گپ شد مثلا پاسپورتم که بعد او گفت شدم که بانون منم خونه کداس سوید با رفته اشتراک کدن در بو رفته اشتراک کدیم من در حقیقت در او سروغه زندگی نمی کدم در مو خونه زندگی هم نمی کدم برای بحثی سودیه تشکیل کدن خوجب ترتیب دادن. من یونس شریف عبدالعلیمویچ هفتم دکبر 1980 تولد شده شهر دوشنبه با من یک مولاد تاکی رستم و جیدی فرستم گفتن که هم پاسپورت درکار یک خونه دانو بود میکنیم و بوجهتا امید دادم چند پس مورا سو تکلیف کردن رفتیم مولا گفتن هم خونه دانو بود میکنیم همه یک هم تر اکنامیچسکی سپور داریم هوای گفتن یک خطان نشان میتیم میبروی میری امید بود. به توجه شهروندان رسانیده می شود نفرانی که در مرافعه سودی نشان دادی بر دروغ می دهند و یا عریضه قلبکی غیر اساسناک پیشنهاد می نمایند طبق طلبات قانون جزا داده می شوند. با همین طرز اصول های مردم فریبونش امید صابیروف زیاده از $2 میلیون صاحبکار زاکیروف اعظم را از خود کرده علاوه بر این از برگردانیدن این مبلغ سرپیچی می کرد. هنگام برگزاری مرافعه سودی مهلت 14 سال سند و حجت های قلبکی را به مقامات سود پیشنهاد میکرد است. ما همروی کارخانه ویمباکس کاری یک جایی همون خانه ای که در همون گردش ایرپور است ساختمان سر کردیم. تمام حجت همون در وقت ساختمان کردن در نتایج دولتی تقسیمات 50-50 باید اشغال میکرد. پولی تمام پولی که ما خطی همون کارخانه داشتیم تمام پول ما وقت رساندیم. همه کاری که از طرف ما بود همش کردیم. با ساخت کاری رو برای حجت ها صابری فومید این روز ما به همین مرحله رساند. من ما اگه 14 سال شد از کفای همین کار من منداری خود رو با پرکتور جمهوری در تاجیکستان با وزارت کاروی داخلی رساندهیم برای آنکه ما در مدت 14 سال با یک کارخانه ویمباکس بسیار بحث داشتیم تا همه وقت یکان کاری حل شده یافتیم بروز کاری ما نصیب باشد با دستگیری پرکتور و وزارت کاروی داخلی کار باید حل شود. اما نوبسته از گذشت 14 سالی بحث مالی که جبریده زاکیروف اعظم را قانونی نمی کرد او برای دقیق آموختن کردارهای مردم فریبانه امید صابیروف با ریاست مبارزه بر ضد جنایت های متشکل وزارت کارهای داخلی مراجعت کرد. واقعا هم کارمندان ریاست مبارزه بر ضد جنایت های متشکل توانستند معین سازند که مدت 14 سال ادامه یافتن بحث مالی اعظم زاکیروف با امید صابیروف این قلبکی آماده کردن شرطنامه دفتر حولی مواد و حجت های ضروری مرافعوی را ساخته کارانه پیشنهاد کردن صابیروف امید بوده است. در روند پیشبرد چورابین های اپراتیوی تفتیشاتی پراکراتوره جنرالی و وزارت کارهای داخلی پر را معاین کرده شد که در کردارهای گمانبر شدگان شاکیر صابیروف و امید صابیروف باز ترکیب جنایت طبق طلبات ماده 246 تصرف پول و مال به طریق کردیت داده شده ماده 247 قسم 4 قلابی با استفاده باوری به مقدار مخصوصا کلان از جانب گروه متشکل ماده 264 غیر قانونی گرفتن کردیت ماده 266
66 سرکشی بدقصدانه از ادای قرض کریدیتوری و ماده 340 قسم 2 کدکس جنایتی جمهوری تاجیکستان ساختکاری حجت بر اعلی جای داشته آنها در حبس پیشکی قرار دارند. همشریک جنایت صابیروف دلیر شوکیرویچ با مقامات تفتیشات حاضر نگردیده دیر یا زود برای کردارهای صادر کرده اش او نیز طبق قانونگذاری جواب خواهد گفت. با استفاده از این نکاس گزارش به شهروندان مراجعت می نماییم که اگر از کردار و حرکت های جنایتی گمانبر شدگان ذکر شده ضرر دیدند با پراکوراتوره جنرالی و وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان با رقم های تلفنی در نور بوده مراجعت نمایید. یک روز جوانان و نوبالیغان از جانب میلیسیای پایتخت به جرم دزدی بازداشت گردیدند. این نفرانی به جامعه ضررآور از منزل استقامتی یکی از خویشاوندان گمانبران صندوق آهنین صاحبخانه را که در داخلش 5200 دلار آمریکایی جای داشت تصرف نمودند. شرح این و یک جنایت غارتگری در گزارش سراج الدین شکوری از رئیس وزارت کارهای داخلی در شهر دوشنبه. هفته جاری از جانب کارمندان ریاست وزارت کارهای داخلی در شهر دوشنبه در نتیجه پیشبرد یک قطار چوربین‌های اپراتیوی جستجویی 4 نفر همچون گمانبر در صادر نمودن جنایت‌های غارتگری و دزدی دستگیر کرده شدند. یکی از آنها شهروند سلیموف عبدالعزیز سال تولدش 1999 استقامت کننده این نوحه ورزاب دهه چارباغ می باشد که به جنایت غارتگری گمانبر دانسته می شود. نام برده سنه 23 ینور سال جاری تقریباً ساعت 15:30 دقیقه هنگامی در داخل مؤسسه دولتی باغ حیوانات شهر دوشنبه قرار داشتند با روی تهدید و زورآوری تلفن موبایل یک نفر جوان پسر 22 ساله ساکن پایتخت را تصرف نموده است. سنه 23 ینور در تقریبا ساعت 15:30 دقیقه در واقع در باغ حیوانات از یک شهروند با طریق مجبوری تلفن موبایلی و 200 تومان پول نقدی او را گرفتم. گمار شونده با صدیر نمودن این کیدور جنایتیش با جبریده در عموم به مبلغ 1400 سومانی ضرر جدی رسانیده است. این زمان نسبت سلیموف عبدالعزیز طبق طلبات ماده 248 کدکس جنایتی جمهوری تاجیکستان پرونده جنایتی آغاز کرده شده نام برده در حبس پیشکی قرار دارد. اینچنین هفته جاری در نتیجه پیشبرد یک قطار کارکردهای اپراتیوی جستجویی 3 نفر دیگر برای جنایت دزدی دستگیر کرده شدند. اینها شهروندان نظامی حبیب الله و فیضوف صدولا سال تولدشان 2004 و یک نفر نوبالغ 17 ساله ساکن شهر دوشنبه می باشند. نامبردگان شب 5 ینور سال جاری با مسلحت پیشکی غیرقانونی به منزل استقامتی شهروند زهراب فیروز واقع در محله لوچاب وارد گردیده از آنجا یک صندوق آهنین را تصرف نموده با شکستن آن از داخلش مبلغ های پولی جبریده را ربودند. نامبردگان با این کیدار جنایتیشان به جبریده در عموم به مبلغ 5200 دلار آمریکایی و 2800 سومانی ضرر مخصوصا کلان رسانیدند. من صدلا محصول به خونه در اومده صفحه گرفتد صفحه علای دریا بودد شکستم پل مولم و خراب خورا چیزو شا گرفتم ایدرانش 3000 دلار پل بودد دو تا سپچکه نخرا بودد یا تا دیگر بود دستمونگی نخرا بودد یا گوشپارو یا چلای دیگر بود. خونه که شما دوشید رانید خونه کی بود؟ از کجا میدونست که در روز مبلغ دارد؟ حالا نامبردگان در حبس پیشکی قرار داشته نسبتشان طبق طلبات ماده 244 کدکس جنایتی جمهوری تاجیکستان پرونده جنایتی آغاز کرده شده مورد تفتیش پیشکی قرار دارد. در پایان نمایش توجه نمایید به یک اعلان به سمع شهروندان رسانیده می شود که وقتهای آخر از جانب یک گروه متشکل قلابان نامعلوم با مقصد به دست آوردن فایده مفت از شهروندان جمهوری از نام شرکت فرعی ترانس ملی انرژتیکی فدراسیون روسیه گازپروم جمعیت دارای مسئولیتش محدود گازپروم اینوست در سامانه های اجتماعی فیسبوک و اینستاگرام پیدا گردیده است. گروه مذکور در نمورهای ویدیویی خود قید می نماید که گویا رئیس ریاست شرکت گازپروم در یک جایگی با پارلمان جمهوری با مقصد بلند برداشتن سطح زندگی اهالی کشور برنامه میکرو سرمایه‌ای را آغاز نمودند. برنامه مذکور برخی به دست آوردن فایده توسط سرمایه‌گذاری به بزرگ‌های فوندی، اسعاری و غیره نگرانده شده است.
ویدیورولیک هایی که از جنوبی این قلابون پیشنهاد میگردد، اساس واقعی نداشته بنابراین از شهروندان جمهوری احترامونه خواهش کرده میشود که جهت بدام قلابون نافتیدن از همکاری با شخصان ناشناس خودداری نمایند. همجران ارجمند، این بود آن نوارهایی که تا این دم دسترس ما گردیدند. تهیه‌گران برنامه امیدواریم که خطای دیگران راه راست زندگی را برای ما معین میکند. نفری که قانون را احترام میکند، قدمی استوار در پیشرفت زندگی میگذارد. با میلیسیا همکاری کردن را فراموش نسازید. تا دیدار نوبتی، خیر. شما میخواهید خریدی فایده آور بکنید، پس مرحمت با مغازه بهترین. مولوی تکنیکی از برندهای جهانی با تخفیف مخصوص با همه نمودی مولوی ما سراغ کوچه آزادی پهلوی فاکولته فیلولوژی تاجیک. مغازه بهترین، شتابید تا خریدی قلای نمایید.